Chers économistes, salam alaikum, مرحبا بكم في 300 économique. وفي هذه الحلقة إن شاء الله غادي نتعلموا comment réaliser un questionnaire. كيف ما ذكرنا في الحلقات اللي قبل au niveau ديال الماركتينغ, l'entreprise elle est obligée باش دير une étude du marché ديالها. Et pour avoir هذه l'étude كاينين بزاف ديال الحوايج اللي خصها تاخذ en considération, telle que la méthode d'avoir des informations. La méthode d'avoir des informations قلنا بلي كاين فيها جوج ديال لي فولي. كاين واحد الفولي اللي هو كاليتاتيف وكاين ان فولي كانتيتاتيف. Pour bien réaliser les deux volets, l'entreprise خصها تستعمل ce qu'on appelle la méthode du questionnaire. C'est quoi la méthode du questionnaire? ملي كنهضروا على un questionnaire هو l'ensemble des questions qui ont un objectif et qui sont posées على واحد le consommateur ولا واحد l'ensemble ديال les consommateurs. الهدف راه باين هو ان l'entreprise تعرف اشنو هو الكومبورتمون ديال لا سيبل ماركتينغ ديالها, et par la suite sur la base des informations collectées من هذاك le questionnaire تقدر l'entreprise انها établir ce qu'on appelle les 4P ou la sa politique marketing. الكونستركسيون ديال اي كونسيونير كتكون تري سامبل وكتكون كلير وواضحه وسهله حتى الكونسوماتور باش انه يجاوب عليها. بيان سور غتكونبوزا من une introduction, développement et conclusion. Au niveau de l'introduction du questionnaire, l'entreprise est obligée باش تكادري l'étude ديال المارشي ديالها ولا l'étude اللي هي كتحاول انها تجاوب عليها. Ça veut dire quoi? انها تحط لو كونسوماتور في البلاصه اللي هي بغاتو يجاوب عليها, يعني تعطيه بحال كنقولوا واحد الهدف من l'étude ديالها. مثلا lorsqu'une entreprise بغات étudier la satisfaction ديال واحد الكونسوماتور, بيان سور غتقول ليه بلي هاد الكيسيونير اللي حنا صيفطناه ليك خصك تجاوبنا عليه إلا بغيتي bien sûr, غادي يكون pour avoir pour avoir une information sur la satisfaction ديالك. واش tu es satisfait tellement par notre produit ou non. Il est non satisfait là, bien sûr on doit agir au fur et à mesure les choses اللي غتعطينا au niveau du futur. Et là كنتي ce qu'on appelle tellement satisfait par notre produit, واش الا قدرنا نديرو زدنا واحد الحاجه au niveau du produit واش غتقبلها. واش المهم حنا au niveau de l'introduction en général on cadre le sujet général de cette questionnaire. Développement ولا لو كور دو كيسيونير, هنايا كنبداو بطرح الاسئله اللي خصنا نعطيوهم داك الكونسوماتور اللي خصو يجاوبنا عليهم. هنايا لي كيسيون كيمشيو بطريقه تدريجيه, نقدر نمشي من الجلوبال للسبيسيفيك ولا نجي من السبيسيفيك للجلوبال, وغالبا كنمشيو من الجلوبال للسبيسيفيك. علاش؟ حيت كنحاول انني au niveau du premier question الاولين كنحاول نيدونتيفي الكليون ديالي, واش هذا لي كليون فيديل, واش سي ان كونسوماتور, واش كونسوماتور بوتونسيال, واش غير اون بيرسون اللي شاف هذاك سكون ابل صافي هذاك البوبليكاسيون وجاوب عليها. المهم كنحاول اني ايدونتيفي هذاك لا بيرسون, واش هو اون فام, ان اوم, ان اتيديون خدام ولا لا, لاج ديالو, واش كونسوماتور دوبوي لونطون. يعني دي كيسيون اللي كنحاول من خلالهم نعرف هذاك لا بيرسون مع من انا كنتعامل بالضبط. Et vers la fin اللي هي الكونكلوزيون ديال هذاك الكيسيونير, بيان سور انا كنصيفط واحد الرساله ديال الشكر والتقدير لهذاك الكليون, كنقول ليه merci pour votre temps ولا merci pour avoir consacré ce temps pour répondre à ces questions. بحال هاد الأجوبة هادو. دونك ملي عرفنا لا كومبوزيسيون ديال الكيسيونير كيفاش كتكون, دابا غادي ندوزو باش نعرفوا اشنو هما les types de questions utilisées et pourquoi on utilise chacune de ces types. اول تيب والتيب الشائع بين لي كيسيون هو لو تيب دي كيسيون فيرمي, اللي الريبونس ديالتو كتكون محصوره ما بين جوج وي او نو. مزيان, لا بلوبار دي طون لي كيسيون اللي كطرح عليك لونتربريز يعني الجواب ديالهم تيكون واضح, غير واش وي ولا نو. هذا تيب دي كيسيون من خلاله كنحاول نعرفوا هذاك الانسان واش il accepte une chose ou bien il le refuse. C'est tout.
contraire des questions fermées, عندنا هاد des questions ouvertes هما des questions à réponse libre. يعني كنطرح عليك سؤال وكتجاوبني بالطريقه اللي انت عجباتك ولا الطريقه اللي انت بغيتي. يعني انا كنفتح لك المجال انك كتعبر على لا سونساسيون ديالك، على الحوايج اللي انت بغيتيهم ولا اللي بغيتي توصلهم ليا ولا الحوايج اللي بغيتيهم او نيفو ديال البرودوي اللي انا كنتج. هاد لو تيب دي كيسيون بريفورمي تيكون فيه بزاف ديال لي جوا، ولكن واحد فيهم هو اللي تقدر تختار. يعني نقول لك مثلا من بين هاد 3 ولا 4 ديال لي جوا اللي عندك اشنا هو الحاجه اللي بغيتيها تكون مثلا في هذاك البرودوي. بيان سور ما تقولش بغيت جوج الحوايج ولا 3، لا، تيقول لك حاجه واحده اللي تقدر تختار. ما كاينش زعما راه غادي نحقق لك 3 الامنيات بحال في مصباح السحري، عندك امنيه وحده غتختارها من بين بزاف ديال لي جوا. لي كيسيون ا اشيل هاد النوع هذا تيكون فيه سكون ابل غالبا في لي كيسيونير دو ساتيسفاكسيون. هنايا اون ميزور لو دوغري دو ساتيسفاكسيون ولا لو دوغري دانساتيسفاكسيون ديال واحد البيرسون. دونك كنحط ليه واحد لا كيسيون الفوق ومن تحت منها كنحط ليه واحد المدرج سو فورم ديال دوغري. هاد المدرج يقدر يكون سو فورم شيفر، يقدر يكون سو فورم ديال دي مو كلي اللي نقدر نحطهم ليه. مثلا يعني نقول ليه سي je vous donne un produit, je veux dire de me noter ce produit. يعني اعطيني لا نوتاسيون ديالك au niveau ديال هذا البرودوي من 1 حتى ل 10. دونك هذا كنستعمل دي شيفر. ولا تقول ليه مثلا اعطيني لو دوغري ساتيسفاكسيون ديالك envers هذا البرودوي. في الاول كتكتب ليه insatisfait, bien satisfait, moyennement satisfait, tellement satisfait, très très bien satisfait. هذا هو نستعملوا به دي مو كلي كيف ما قلت لكم. لي كيسيون فيلتر هما لي كيسيون اللي ملي كيسولك واحد السؤال من بعد تيجي واحد السؤال مورا ديريكتومون تيقول لك سي وي عطيني لا جوستيفيكاسيون. بحال الاسئله اللي تيكونوا مثلا عندنا في امتحانات تيقول لك شنو هو الجواب الصحيح وعلل جوابك، يعني اعطيني انت تعليل. فهاد النوع من الاسئله كنحاولوا اننا الا هضرنا مع واحد البيرسون كنعرفوا علاش هو قال وي وعلاش هو قال نو، واش غير قال هو زا، واش الي بازي سور كيلكو شوز، لانه هذه كيلكو شوز اللي بيقول لي هو تقدر انها تنفعني فاش في الخدمه ديالتي وفي ليلابوراسيون ديال لو بلان ماركتينغ ديالي. pour bien illustrer et expliquer هاد لي شوز اللي قلت كاملين غادي نحاول ان شاء الله نعطيكم في هاد لا بارتي اللي بقات في لا فيديو واحد لو كيسيونير ونحاول نشرحوا كيسيون بار كيسيون ونعرفوا شنو هما لي كيسيون اللي كاينين فيه وكيفاش اون ايلابور هذوك لي كيسيون. يعني غادي نحاول ناخذ لكم واحد ليكزامبل اللي هو واجد او نيفو ديال الكيسيونير ونتكلم لكم عليه باش تفهموا مزيان هادشي اللي قلت من قبل. فوالا لو اكزامبل ديال الكيسيونير اللي غادي نحاول من الامكان اننا نفسروا فيه بزاف ديال الحوايج اللي غادي يدفعونا او نيفو ديال ليلابوراسيون دان كيسيونير. دونك هنايا في لا بروميير بارتي عندكم سكون ابل le contexte قالنا في le contexte mais ce questionnaire est destiné à être utilisé lors de la visite de l'entreprise seul si celle-ci est guidée par un des responsables d'entreprise. Elle peut être administrée par un ou plusieurs élèves et a pour objectif de mieux connaître l'organisation générale de l'entreprise. Donc ce qu'on appelle c'est l'introduction générale au niveau du questionnaire اللي من خلالها عرفنا شنو هو الهدف من هذا الكيسيونير اللي دايرينو هاد المنظمه ولا هاد l'institution. Donc هنايا au premier chose les premières questions ce sont des questions d'identification, c'est-à-dire نعرفوا شنو l'entreprise هذه اللي كنا نديرو مع l'exemple. Donc هنا c'est le nom de l'entreprise. Par la suite la localisation, ce sont des informations qui sont liées aux personnes qui va répondre à ce questionnaire. Donc la date de création, etc., etc. On passe pour la première question. Donc on a une question de type d'entreprise. C'est clair? Donc c'est une question liée à question à choix multiple. علاش حين عندنا ce qu'on appelle bien نعرفوا شنو هو le type de l'entreprise selon le domaine d'activité ديالها. واش c'est une grande ou bien une petite entreprise. شكون هما les actionnaires اللي كاينين au niveau ديال هاد l'entreprise. واش كاين واحد الكونساي d'administration, كاينين des personnes اللي كيحكموا au niveau ديال l'entreprise, كاين ناس اللي خدامين au niveau ديال l'entreprise ou bien quelque chose comme ça. واضحين؟
qui est responsable du site. Donc ça dit c'est une question اللي هي ouverte. علاش حيت chaque entreprise غادي يكون عندها واحد la réponse اللي هي ce qu'on appelle مختلفة على الأخرى. Et là, on trouve qu'il y a une question, quelle est sa fonction. Donc là, on parle d'une question qui est question préformée. Donc, on a plusieurs choix, mais on doit choisir seulement une seule réponse. Encore là, combien les salariés de ce groupe, c'est une question ouverte. Là, c'est quelles sont les différentes fonctions présentes sur le site. Ça, c'est une question ce qu'on appelle filtrer. Donc on doit répondre au niveau de la question et on doit donner ce qu'on appelle بحال هكا نقول l'effectif كيف ما قالوا هما يعني غنعطي دليل ولا المثال اللي عندي au niveau ديال l'entreprise ديالي. Si on passe là عندنا واحد l'entreprise عندنا واحد la question comment ça répartissent les emplois en pourcentage. C'est une question اللي هي ouvert. Aussi là عندنا واحد لا كيسيون اللي هي بريفورمي يعني شوا ملتيبل ولكن لا ريبونس غتكون وحده يعني ما نجاوبوش بزاف ديال لي ريبونس. دونك الا هضرنا اون اوفري غنعطيو شنو هو لو ديبلوم اللي عنده يعني ما يمكنش يكون عنده جوج ديال لي ديبلوم ولا مثلا ثلاثه يعني مثلا غادي نقول ليه باللي عنده الباك ونعاود نقول باللي عنده انجينيور دونك غادي نعطي وحده في هذه الحاله هذه. ولكن يقدر يكون في حالات اخرين انه يكون مثلا عنده ديبلوم ديفيرون على الخصوص ديدوكاسيون ناسيونال يقدر يعطينا انديك لنا اشنا هو داك الدبلوم الاخر. في هذه الحاله ما غاديش تكون une question اللي هي ce qu'on appelle préformé. Donc quand vous recevez un CV d'un jeune, dans quel ordre les éléments suivants attirent-ils votre attention? Là عندنا préciser, donc c'est une question اللي هي filtrée. Donc غتختار وحده من les réponses et par la suite غدير علاش bien sûr شنو هو الحاجه اللي كتدفعك انك تختار هاد الحاجه هاد الاختيار الواحد. علاش تشوف لي ديبلوم واش تشوف لي كومبيتونس واش كتشوف لو باركور سكولار etc. Quels sont les partenaires de l'entreprise? Et là, c'est une question liée ouverte, bien sûr. Alors, question ouverte pourriez-vous me donner un exemple de coût de fabrication d'un produit type? Les tabacs aussi. De quelle façon cherchez-vous à développer aussi? Et là, on a une question liée filtrée. Et là, on a répondez par oui ou non. Et si oui, dans quelle direction? Ça marche? Donc par la suite, on a des questions ouvertes. Je pense que le reste des questions, ce sont des questions ouvertes. Donc faites les questions ouvertes, bien sûr الانسان اللي غادي يجاوب براحته وبطريقته الخاصه يعني غادي يجاوب بداكشي اللي كيعجبوه هو داكشي اللي بغاه هو داكشي اللي كيحس به au niveau personnel ديالو. Ce sont des questions ouvertes. C'est le reste des questions, ce sont des questions اوفر. كيفاش يمكن لي انني ندير واحد الميلونج ما بين لي كيسيون فيرمي اوفر غير هو كنحاول انني نمشي من سكون ابل من الجينيرال حتى سبيسيفيك يعني كناخذ انفورماسيون اون جينيرال على لونتربريز. فوالا وصلنا لافان ديال هذا الفيديو. كنتمنى انكم تكونوا استفدتوا مزيان نوطيتوا داكشي الحوايج اللي خصهم يتنوطاو وفهمتوا الحوايج اللي خصهم يتفهموا حتى ليكزامبل اللي يكون يوصلكم مزيان وفهمتوا وكان واضح. N'hésitez pas à me poser des questions toujours, je suis en ligne يعني اي لحظه بغيتوا اي ريبونس ولا اي حاجه اللي محتاجينها او نيفو دو ماركتينغ ولا اي ماتير. من هنا لتما غادي نقول لكم عاوتاني السلام عليكم.